بستر و بالاد چہ گریشگی کوٹاں یا چہ ما ماتکوئی گر و گٹاں و سر بکشاتاں کوکراں استین پٹاں، سرگواتے کنات ایرجیگ۔ نمیرانی غلام حسین شوہاز ءِ چیزے بند اتاں۔ سنگتاں بازیں شریں شریں گپ گوشت، شریں شریں شعر گوشت۔ مہمان خاص و پاگواجہ، اشانی اجازت ءَ چہ من چیزے گوشاں۔ تئی زند ادا مساپرے، تئی زند ادا مساپرے، برے یک راہے شون دنت و تو دست بجن وتی دلا، مدام یک وڑا نہ بئے۔ و تئی وہدیں اے زمانگا بگندئے باندا روچے کئیت، جوانی روت ہلاسیا، سرا پہ پیریا جنئے و لٹا جک دیان بئے۔ کسے تئی پرسگا نیت، تئی کشتگیں دیار ءِ درچک پہ آپ ءِ ترمپیا زریت۔ ابیتک بنت اے روچ و شپ، ملور بنت ہیال و پکر، سدان بنت مئے بیل و یار، چہ تچکیں راہ ءُ منزل ءَ۔ تئی کوش ءَ دست ءَ مان کنت، تئی مرگ ءَ شات بیت ادا، تئی شات بیت ادا، و کسے گوں دژمناں ہوار، کسے شہید بیت روت، پہ سرزمین ءَ ندر بیت۔ ما وت وتی دل ءِ تہا ہزار رند ءَ جیڑتگ، ما وت وتی دل ءِ تہا ہزار رند ءَ جیڑتگ، بجن مناں جناں ترا، و بکش مناں کشاں ترا۔ تئی دوست بہ بیت یا دژمنے، تئی جان ءِ دشمنے گوشے۔ تئی دوست بہ بیت یا دژمنے، تئی جان ءِ دشمنے گوشے۔ اے ماہ و سال ہمے وڑا روان بنت پہ بزگی۔ نہ ماہ ءِ برانز درپشناک، نہ کلکشان زیبناک۔ مج و تہاریں دنزیا مان شانتگ ہر گورا، مئے گلزمین ءِ دامنا۔ تو راج ءِ زندمانی ءِ دیار ءِ پشپد ئے وتی، و راہ ءِ دربروک وتی، وتی تو جند ءِ رہبر ئے۔ چراگے روک بکن گسا، تہار و لنجیں سیاہ شپاں، پہ کوریں دیدگاں وتی تو رژنے بیا ودی بکن۔ و اے واہگ انت دل ءِ منی، تاں زندگ و حیات من، تاں زندگ و حیات من۔ شمئے لک منت۔